اسلامي جمعيت طلباء پاڪستان پاران امير شاهه طارق جاويد آرائين جي نگراني ۾ اسان جو پيغمبر اسان جو ليڊر جي عنوان هيٺ شاگردن ۾ نعت خواني ۽ حضور اڪرم صلعم جي زندگي تي تقريري مقابلا ڪرايا ويا جنهن ۾ government higher secondary school, government girls high school, British international school ۽ Madinatul academy middle school جي شاگردن حصو ورتو. بهترين پوزيشن حاصل ڪندڙ شاگرد ۽ شاگردياڻين کي انعام ڏنا ويا. پروگرام ۾ آيل مهمانن ۽ پريس ڪلب باندي جي صحافين کي اجرڪ جا تحفا پيش ڪيا ويا. گورنمينٽ هائير سيڪنڊري اسڪول جي پرنسپال محمد مراد خاصخيلي ۽ ٻين استادن به نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي زندگي تي روشني وڌي. انهن خطاب ڪندي چيو ته نبي ڪريم ٿوري وقت ۾ اسلام کي پوري دنيا ۾ پکيڙيو. هنن هميشه پنهنجي زندگي سادگي سان گذاري ۽ سڀني کي سادگي سان رهڻ جو درس ڏنو. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.